ብርሃን ኣብ ከተማ ዙሪክ ስዊዘርላንድ ካብ ዝመደበሩ ስቱዲዮ ሬድዮ ብርሃን ዕዙዝ ሰላምታና ናብ ዘለኹም ይብጻሕኩም ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ትርከቡ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ መደባትና ከም ያለኹም ንሎሙን ከም ወትሩ ብመንገዲ ሬድዮ ሎራ ካብ ከተማ ዙሪክ ስዊዘርላንድ ዝፍኖ መደባት ሬድዮ ብርሃን ሒዝና ኣብ ሰዓትና ተረኺብና ኣለና ነቶም ብዩቲዩብን ብፌስቡክን እትከታተሉና ሰማዕትና ድማ ኣብ መደባትና ዘለኩም ርእይቶ ኣብኡ መልእኽትኹምን ሓሳባትኩምን ክትገድፉልና በዛ ኣጋጣሚ ንሎሙን ከም ወትሩ ንምንባርና ማለት ንመስርሕ ምውሃድ ኣገዳሲ ንዝኾነ ዛዕባ ዳሃሲስና ዝተፈላለዩ ትሕዝቶ ቀሪብና ኣለና ናይ ሎሚ ብሓፈሻ ንሞያዊ ትምህርቲ ዝምልከት ወይ ከዓ በዚ ናይ ዝዓዲ ሌሬ ወይ ከዓ ፎር ሌሬ ወይ ከዓ ፕራክቲኮም ዝበሃል እቲ ቅድመ ምድላዋት ንሞያዊ ትምህርቲ ዝምልከት ብዝተፈላለየ ትሕዝቶ ብመልክዕ ቃለ መጠይቅ ሒዝና ቀሪብና ኣለና ኣባልና ሳባ ገብረ መስቀል እውን ኣብ መእተዊ ንሓፈሻዊ ኩነታት ናይ መራኸቢ ብዙሃን ዝምልከት ትሕዝቶ ቀሪባትልና ኣላ ክሳብ ፍጻመ ምሳና ክትጸንሑ ደጊምና ብኽብሪ ንዕድመኩም እምበር ሕጂ ናብዛ ትቕጽል ደርፊ ከነብሊና በኣ ክንፍልም
نفسي نويكم زبلا حريت سبيلا قصيلا سكرت قوت قبي حبرات صهايي وريسون صارنا يتنات سكرت قوت قبي حبرات صهايي وريسون صارنا يتنات حارس تايت سبمو قال ترسحات كفر فغلتات دقيمنا عزو سلامتنا ننابزل لكم ويبصحكم نبلا باستفلالي كورنعات عالم تركبوا خبركم سماعتنا كاب كتما زوريك سويزرلاند زفنو ناي لما تحسنا فاللي مصدركوا بزا تكتاتلوا تنحكم ناي حقوس برهان درفي ليلوي زرستا فاللي من لنا حجم باركم تيا قدما بيلنا زحبرناكم ميكروفون ناب سابا خبله سابا ميكروفون نابخ مرحبا بزحان بزحان كم تسمونه بزح أكلات الطرنف مسارح دق سباتيون أبنت راديو تلفزيون كمبيوتر موبايل وزته مرحبا بزحان أبز معبول جزيه نعلم أبقشة تغير قينو زحزن زحجوز زبكي زسحق زمهر زسأللون قينو نقول هزبي كابسات نابسات يرخب مرحبا بزحان أب حبرة سبات بخميك تصلي خل نأبنت إنترنت وموبايل نوسد أبو بزح قصات كنفتر نخل مالت ملأختات متحللاف صوتاتات مالت جيم متصوات فيسبوك تويتر سناب شات نابلنا بستفل عليه تحبرت سسب بقصات موبايل يخبب مو بحلاون محبراون بسي ودك سبات بقطاي تأساسر إذا خابت أون تاوغون نكر أكله أعرق مفتار علال زمدناتات فلتت مقسام من قصقاسات محبرات عداقاتات مفلات استفلالي حبريتاتات مأكاب من مرمارن نايفت أراكلت كاون معباي كقلتو يخل بانت أروخاء اتعالو تاوغون نتاتوخاء كام محبراو هيوت أبناي بحتي مالت ولك هيوت من اتسال نأبنت أبسد رابيت كرأ كله قدم استفلالي نتفتات يخوني حبار هيوت متحقوقاف مفقار ننحد كائهين مهين مبال زنباري إذا تريفو أب نفس وكف موت مالت أما أدي تأكيبكا كتعلل ويون بون كم تلمود الناتا قبره كل سدرا زعبين زنقسن أب موبايل تشميمو تريقو بالدعم زحزن قزيه إزس نايسب متكا أتادو كخوني خل أي مسلنن فيسبوك نرأي بزحات عروخ يهلو خامو مجهارت قبرو زدليه كان زيدليه كان نقرات تنبب ويون سنمقبار زغودلو مرئيتات ترئي ننفسخا أبقى يخون بزوات أكايو سلف نقبر النابلكا أفاشن شو كم زلخا كتسأل موعال أمو بأكدادنا يخون بأما شاشطا ناتا ملاخ عكا زي نسخا خوين كازوك أبكان زتسبق كان يمسلكا أمو تتعشاشو إذا خلص أمنت منتاي إذا خا أمن سيات رايزي كونس ولاون بتوم زعبيو تزع حال فنان زهد منان زلو جزيس سلمنتاي جزي ورقيو لكع كم حدا سب ني الكلاو مستوي وناي قمار مقمار جزء والفي ازون حدا والفي ناي مرخب بزحان غيرنا كنقلصو نخل مالت اطعامنا ازخه بتعناو مدايكر اخلو بفلايك اب امرو زمصو صعبين ويكسارا تطعسكا زيت ملسو غزين نهيوت مقرت مالت طفات يختل امخه كابزس تطقسه كله ننفسنا أبين رخبة اسكب مستوعل نقمقم كابتم حيالات أفريتن فريتن تودادارتن نايمت علامة النقامت
እሞ ብግቡእ እንጥቀም ወይስ ጉዙኣት ውሉፋት ራእይ ዘይብሎም ኮይና ንግዜን ንቴክኖሎጂን እናረገምና እናተጣዓስናን ክንነብር ኣይፋልን ኣሓት ኣሕዋት ደቂ እንትና ደኣ ንኽፈት ምስተውዓልና ንስፍሕ ነንብብ ኣፍልጠት ግዜና ንሕልፎ ተመራመርትን መሃስትን ንኹን ምዕባለ መራኸቢ ብዙሓን ማለት ኢንተርነት ኩሉ ብሓፈሻ ተጠቀምትን ተረባሕትን ልዕሊ ኩሉ ከዓ ናይ ቅዱስ ቅንኢ ንጽቡቕ ነገራት ንትጋህ ህይወት መሳልልያ ግዜውን ወርቂ እዩ ሕጂ ሞ ዲያመንድ ማለት ሉል እንተበልናየውን ዝገጥሞ እዩ ስለዚ ንቁም ነገር ንተዓጠቕ
ብنقربهم زلنا تحسوتات تعاقبتلو ومنتنا ايو زخبركم سمعتنا امبار حجنا بزقصل تحسونا كنبلينا عبدو مايكروفوننا بخا كبورات تخطاتلتي راديو برهان كمتي اب مئتو زحبرنايو نايلوم مدبنا اب تمهرتي سلطاناتاتن ناي سرح عدلاتن زتوكره كخونيو قند علامة راديو برهان إرتراويان سدتنياتات بحفشة أب سويزرلاند عبازة توهبهم دما بفلاي مسكبابي تواهيدهم نخنبرو كمالو اوازقبهم بقعت نخفلتو مسكيلاتات زعودي زتي مكياديو إنه لومي أب تمهرتن سلطاناتاتن مبرهن خهبونا أبيت صحفة آوازت أما خارن مراحن عيو هير ساخا كيلرن أب إرترا ننوح عمتات كما مهر زقلقلن أب سويزرلاند كانتون لوزرن أب مترقام نبزحات سدرابيتات أب محقاز ركبن ممهر سلمان منقستو علال كهلو النايو فلما مسهر ساخا كيلر بزقبرنا يقالمتي كنجمر هير كيلر فلما بزهاب كان نعدل بشمت تخطاتلتي مدب راديو برهان نمسقن مساخا أبزه لوانا زعنحوت أب تمهرتن سلطاناتاتن زتوكور حتوتات كندس سينا براكتيكوم مالت انتاي مالتيو ماس بخمي يجمر Ein Praktikum ist grundsätzlich mal ein längerer Arbeitseinsatz, der aber befristet ist. Das heißt, es wird im Vorhinein bestimmen oder abgemacht, wie lange das Praktikum dauern wird. Wir sprechen jetzt bei uns in der Größenordnung von etwa einem halben Jahr. Das Praktikum führt zum Ziel, dass es darum geht, herauszufinden, trifft für mich dieser Berufswunsch oder dieses Arbeitsumfeld auch zu. Es geht darum zu schauen, gefällt mir dieser Beruf? Ist der Arbeitgeber mit mir zufrieden? Bin ich zufrieden mit den verschiedenen Voraussetzungen, die dieser Beruf mit sich bringt? Ich sage als Beispiel der Pflegeberuf. Ist es für mich in Ordnung, wenn ich auch am Wochenende arbeiten muss oder in der Nacht? Unregelmäßige Arbeitszeiten? Kann ich mit diesen Bedingungen klarkommen? Gefällt mir auch das Umfeld? Ist es für mich zu streng oder zu einfach? Kann ich nichts lernen? Und darum macht man ein Praktikum. Ein Praktikum ist etwas anderes als Schnuppern. Schnuppern dauert normalerweise viel kürzer. Und wie gesagt, das Praktikum ist eine längere Periode oder eine längere Zeit, die der Arbeitseinsatz stattfindet, um einfach wirklich herauszufinden, ግብራዊ ፈተነ ስራሕ ኮይኑ ንዝተወሰነ እዋን ብኮንትራት ዝእቶ ስራሕ እዩ ዝበዝሐ እዋን 6 ኣዋርሕ ናይ ግዜ ገደብ ዘለዎ ንፈተነ እተኣትዎ ስራሕ እዩ ኣብዚ ናይ 6 ኣዋርሕ እዚ ስራሕ ንድልየታተይ ዝምባለይን የማልእ ዶ ዕግበት ይህበኒ ዶ ንርሑቕ ዝጠመተ መደባተይ ይዕውቶ ዶ ኢልካ ነፍስኻ ክትሓትትን መልሱ ክትረክብን ይሕግዘካ ንኣብነት ንምእላይ ብዕድመ ዝደፍኡ እንተወሰድና እዚ ስራሕ እዚ ይኽእሎ ዶ ንሕልናይ ዝዕግብ ሃዋሁ ስራሕ ኣሎ ዶ ንዘይስሩዕ ናይ ስራሕ ሰዓታት ይኽእል ድየ ለይትን ቀትርን ቀዳመ ሰንበትን ክሰርሕ ቁሩብ ድየ ከቢድ ድዩ ቀሊል ንዝብል ሕቶታት ክትምልስን ኣብ መወዳእትኡ ንክትመርፆን ክትነፅጎን ውሳነን ክትወስድን ይሕግዘካ ፕራክቲኮም ከምቲ ሽኑፐር ዝበሃል ኣይኮነን ሽኑፐር ኣዝዩ ሓፂር ግዜ ማለት ንሰሙን ወይ 2 ሰሙን ጥራዩ ቅምሶዩ ንበሎ ፕራክቲኮም ግን ንኹሉ ሸነኻት ትመርጾ ስራሕ ክድህስስ ይሕግዘካ ፕራክቲኮም ንኽትገብር እንታይ ከተማል ኣለካ ወይ እንታይ የድልየካ ንሽኑፐር ዝምልከቱን ገለንተ ትብለና ክንደይ መዓልታት ክኸውን ኣለዎ ኣሻማዊ ሕቶታት ስለዘልዕልዩ Grundsätzlich ist es sicher am wichtigsten mal zu wissen, was man will. So, welcher Beruf gefällt mir? Wo habe ich vielleicht bereits Erfahrungen gemacht? Sei es in der Schweiz oder sei es im Herkunftsland? Was bereitet mir Freude auch? Wo kann ich meine Stärken einsetzen? Ich denke aber,
was sicher wichtig ist oder was für mich am wichtigsten ist, dass man vor einem Praktikum schnuppern geht. Weil beim Schnuppern kann man wirklich noch herausfinden, welcher Beruf passt zu mir. Manchmal ist es so, dass der Beruf im Herkunftsland zwar gleich heißt wie der Beruf in der Schweiz, aber etwas ganz anderes dann auch während der Arbeit bedeutet. Darum ist es wichtig aus meiner Sicht, dass man zuerst vor einem Praktikum schnuppern geht oder sich zumindest mal seriös informiert, welche Berufe gibt es in der Schweiz und was passt. እቲ ኣገዳሲ ወይ መሰረታዊ ሕቶ ዝምባሌኻ ምፍላጥ እዩ ኣብ እንታይ ኻ ክትሰርሕ ትደሊ ክትፈልጥ ክትክእል ኣለካ ኣበየናይ ዓውዲ ስራሕ እዩ ተመክሮ ዘለካ ኣብ ስዊስ ምስ መጻእካ ይኹን ቅድመ ምምጻእካ ኣይናይ ስራሕ ክወሃሃደካ ዝኽእል ማለት ምስ ዝምባሌኻን ተመክሮኻን ዝኸይድ ነዚ ብግቡእ ዳህሲስካ ንምውሳን ምእንቲ ክሕግዘካ ከዓ ከምቲ ኣቐዲመ ዝጠቐስክዎ ፈተነ ስራሕ ወይ ሽኑፐር ንዝበሃል ትፍትን ሓያልን ድኹምን ጎንኻን ክትፈልጦ ይሕግዘካ ተመክሮ ንበይኑ ብፍላይ ኣብ መበቆል ሃገርካ ዝቐሰምካዮ ተመክሮ ምስ ናይ ስዊስ ዘይሰማዕማዕ ክኸውን ይኽእል እዩ እቲ ስራሕ ሓደ ዓይነት ሽም ሃልይዎ ብግብሪ ክትሰርሓሉ ምስ እትጅምር ግን ኣዝዩ ዝፈላለ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ሽኑፐር ወይ ፈተነ ስራሕ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣብታ እንታይ ከከማልእ ኣለዎ እትብል ክምልስ ንኣብነት እቲ ዓይነት ስራሕ ጉልበት ጥራይ ዝሓትት እንተኾይኑ ብዙሕ ኣብ ቋንቋ ዘይምርኮስ ክኸውን ይኽእል እዩ ከም ስራሓት ሎጂስቲክ ዝኣመሰለ ኣብ ምእላይ ዓበይቲ ክትዋፈር እንተኾይንካ ግን ቤዝቫይ ወይ ሴ ዓይነት ዝበፅሓካ ክትከውን ይጠልብ ብናይ ስዊስ ጀርመን ክትራዳዳእ ዝጠልቡን ኣሎ ብሓፂሩ ምስቲ ኣብቲ እትወፍሮ ዓይነት ስራሕ ይምርኮስ ስለዚ ድማ ሽኑፐር ወይ ናይ ስራሕ ፈተነ ክትገብር ኣለካ ዝበልኩ ሽኑፐር ነቲ ስራሕን ኩነታቱን ብግቡእ ክትፈልጥን ንምውሳን ክሕግዘካ እንተወሓደ 3 መዓልትታት ክኸውን ኣለዎ ክሳብ 2 ሰሙን ከኣይ ዝርጋሕ ስለዚ ኣብ ፈለማኡ እቲ እትደልዮ ንሰሙን ወይ 2 ሰሙን ምስ ዝኸውን እንተ ኣተኻዮ ይሓይሽ ኣብ ገሊኡ ትካላት ንሓደ መዓልቲ ክብሉኻ ይኽእሉ ዝምባሌኻ ከተለልን ሃዋሁ ስራሕ ክትፈልጥን ግን ሓደ መዓልቲ እኹል ኣይኮነን ድሕሪ ፕራክቲኮም ስዒቡ ዝመጽእ ሌረ ዝበሃል እዩ እንታይ እዩ ፍልልዮም ብምምስሳሎም ንብዙሓት የደናግሩ እዮም Ich zeige immer das Bild eines Hauses meinen Teilnehmenden. Das Praktikum ist für mich mal zu schauen, wo baue ich das Haus. Und die Lehre ist dann, ich beginne mit dem Hausbau. Das heißt, die Lehre ist wie das Fundament, das Fundament, das ich mir baue für die Zukunft. Mit einem Praktikum schaue ich mal, wo oder was passt zu mir, was bereitet mir Freude. Und die Lehre ist dann eine Ausbildung. Ein Praktikum ist keine Ausbildung. Die Lehre ist dann eine Ausbildung. Die Lehre dauert auch in der Regel 2, 3 oder 4 Jahre. Auch das ist wieder ganz unterschiedlich von der Qualifikation her. Wir sprechen hier von einer EBA, also eidgenössische Berufsattest. Ist das unterschiedlich wegen des Berufs, oder? Das ist unterschiedlich vom Beruf her. Es gibt Berufe, die bieten EBA an. Das ist dann eben eine verkürzte Ausbildung, die dauert in der Regel 2 Jahre, ist ein bisschen weniger schwierig. Und dann gibt es noch die EFZ, das eidgenössische... ደጋጊሜ ዝዛረቦ እዩ ከም ኣብነት ምህናፅ ቤት መኑሰድ ፕራክቲኮም ንእትሃንጾ ቤት ኣበይ ምዃኑ ቦታ ትመርጽ ሌረ እንብሎ ድማ ነቲ ቤት ክትሃንጾ ምስ እትጅምር ዘድልየካ መሰረት ማለት እዩ ብፕራክቲኮም ኣይናይ ዓይነት ስራሕ ንዝብል ትምልስ ሌረ ከዓ ነቲ ዝመረጽካዮ ብግብርን ክለሳ ሓሳብን ዝተሰነየ ስልጠና ትወስድ ሌረ ከከም ዝመረጽካዮ ዓውዲ ስራሕ ክነውሕን ክሓጽርን ይከኣል እዚ ብኢቤኣ ዝጽዋዕ ኣብ 2 ዓመት ኣፋውዘት ዝበሃል ከዓ ክሳብ 4 ዓመት ክወስድ ይኽእል እዚ ኣፋውዘት ዝበሃል እቶም ብቋንቋ ኣዲኦም ዘይተማሃሩ ቀጥታ ከኣትዎ ብርትዕ ከም ዝብሎም ርዱ እዩ ኣብዚ ንሌረ ካብ ዘከርናዮ ፎርሌለ ዝበሃል እውን ቁሩብ ክንትንክፎ
መሰረታዊ ፍልሊ ፕራክቲኮምን ፎርሌረን ዘደናግሮም ኩሉ ይኽእል እዩ ፎርሌረ ክበሃል እንከሎ ድሮ ኣበየናይ ዓውዲ ናይ ዕዮ ትምህርቲ ክትቀስም ከም ዘለካ ወሲንካ ኣለኻ ኣብ ፎርሌረ እንትረኽቦ መኽሰብ ከዓ ንዘለካ ድኽመታት ከተመሓይሽ ዕድል ትረክብ ንእትረኽቦ ቋንቋ ተመሓይሽ ናይ ምቕማር ክእለትካ ማለት ኣብ ቁፅሪ ዘለካ ክእለት ተበርኽ ምስናትካ ዝመሳሰል ዝምባለ ዘለዎም ሰባት ተራኺብካ ሓሳባት ትለዋወጥ ኣብ ሰሙን ሓደ መዓልቲ ወይ ክልተ መዓልትታት ትምህርቲ ትቐስም ኣብ ፕራክቲኮም ግን ሙሉእ ግዜኻ ኣብ ስራሕ ኢኻ ትሕልፎ ዝበሕዝሐ እዋን ንመሰረታዊ ትምህርቲ ኣብ ስዊዝ ዝቐሰሙ እሞ ገለ ድኻም ዘለዎም ኮይኖም ተመክሮን ብቕዓትን ከጥሪ ዝወሃብ ዓይነት ስልጠና እዩ ነቶም ብስደት ዝመፁ ከዓ ዝያዳ ቋንቋ ኣብ ምምሕያሽን ምስ ሕብረተሰብ ኣብ ምውሃሃድን ልዑል ተራ ይፃወት ስለዚ ከም ማዕዳውን ስደተኛታት ዝያዳ ኣድማዕቲ ክኾኑ በዛ ኣንፈት እዚ ክሓልፎ እላቦ ሓደ ሰብ ሌረ ንኽገብር ኣበየናይ ደረጃ ክእለት ቋንቋ ክበፅሕ ኣለዎ ሕቶ ዕድመኸ ብኸመይ ይርአ Auch da sage ich wieder das Beispiel mit dem Hausbau. Es ist das Bildungssystem in der Schweiz ist so gelegt, dass man eine Ausbildung machen sollte. Man muss nicht. Man findet auch Arbeit ohne Ausbildung. Aber die Chancen, nachhaltig in der Schweiz arbeiten zu können, sind einfach mit einer Ausbildung viel, viel größer. Ich denke auch, dass es wichtig ist, die Wichtigkeit von einer Lehre zu sehen, weil wenn man später 30, 40, 50 Jahre alt ist und man hat dieses Haus oder das Fundament vom Haus gebaut, dann kann man immer noch das Haus größer machen. Wenn aber kein Fundament, keine Ausbildung vorhanden ist, wird es einfach schwierig. Das Alter haben wir noch angesprochen für eine Ausbildung. Es gibt grundsätzlich keine Altersbeschränkung für eine Ausbildung. Man kann mit 50 nochmal eine Ausbildung machen in der Schweiz oder eine Lehre. Es ist einfach zu bedenken, dass man dann mit 17-, 18-jährigen Schülerinnen und Schülern in die Klasse muss. Das ist manchmal eine Umstellung, natürlich. ሕጅውን ኣብታም ህናፅ ቤት የክምለስ ብመሰረቱ ኣብ ስዊዝ ሞያ ዘይቀሰመውን ስራሕ ክረክብ ይኽእል እዩ እንተኾነ ስራሕ ናይ ምርካብ ዕድሉ ኣዝዩ ፀቢብ እዩ ኣበየናይ ክሊ ዕድመ ንዝብል ክምልስ እንተኾይነ ድማ ዝኾነ ሰብ ኣብ 30ታት 40ታት ወይ 50ታት እንተሃልዩ እሞ ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ነቲ መሰረት ሃኒፅዎ እንተፀኒሑ ኣብ ዝኾነ እዋን ክሃንፅ ይኽእል እዩ ማለተይ ዕድመ ኣይውስኖን እዩ መሰረት እንተዘይ ኣፅኒሑ ግን ቀሊል ኣይኮነን ዝተወሰነ ናይ ዕድመ ገደብ የሎን እንተኾነ ሓደ ብዕድመ ኣብ 50ታት ዝርከብ ሌረ ክገብር እንተኾይኑ ምስ ብዕድመ ኣዝዮም ዝንእስዎ ክውዕል እዩ ማለት እዩ እዚ ንዕኡ ዝተርፍ ምርጫ እዩ ብዘይክኡ እውን ሕቶ ክፍሊት ኣሎ ሌረ ክትገብር እንተኾንካ ይኽፈል እዩ ብኩሉ ዋጋ ይሓትት እዩ ማለተየ ኣብዚ ሓደ ሰብ ብዘይ ሌረ ስራሕ ክረክብ ይኽእል ዶ ዝብል ሕቶ ክልዓል ይኽእል እዩ ብርግፅ ክረክብ ይኽእል እዩ እንተኾነ ካብቲ ዝመፀሉ ቦታ ናይ ዝቐሰሞ ሞያ ተቐባልነት ዘለዎ ምስክር ሒዙ እንተዘይመፅኡ ውሕስነት የብሉን ንኣብነት ኣብ ሎጂስቲክ ዘተኮረ ወይ ኣብ ምእላይ ዓበይቲ ከዋፍረካ ዝኽእል ምስክር ምስ ዘይህልወካ ፈለማነት ስራሕ ክትረክብ ዘለካ ዕድል ፀቢብ እዩ እንተረኸብካ እውን ቀፃልነቱ ውሕስ ዘይክኸውን ይኽእል እዩ ስለዚ ዘተኣማምን ክኾነልካ ምስ እትደሊ ሌረ ክትገብር እዩ ዘለካ ብኣጠቓላሊ ኣብ ስራሕ ዓለም ክትረኽቦ ይኹን ቀፃልነቱ ውሕስ ክኸውን ተወዳዳሪ ክትከውን ኣለካ እቲ ሌረ ወዲኡ ሰርቲፊኬት ዝረኸበ ካብቲ ብፕራክቲኮም ወረቐት ተሳታፍነት ዝረኽቦ ይበልፅ ካብቲ ብመሰረቱ ዝኾነ ይኹን ምስክር ወረቐት ዘይብሉ ከዓ ፕራክቲኮም ዝገበረ ይምረፅ እዚ ከዓ ስራሕ ኣብ ምርካብ ጥራይ ዘይኮነ እተዋፈርካሉ ስራሕ ሰራሕተኛታት ክፅልፀሉ ምዝድለ እቲ ዝኾነ ምስክር ወረቐት ዘይብሉ ቀዳማይ ግዳይ ይኸውን
هير كيلر دقيمة بشم تقتاتلتي إنما مسكنكو نايمو داتا حتو يخغر بالكا براكتيكومن ليرن سرح مركاب أقداس مخانو زرزيركا أبزي كل جزية قدل زخاننا حتى اللو براكتيكوم وي ليرن مركاب منيو زحق زكا فلوي بيت صحفت وي تكال اللو ديو اتي زبرخة درجة سرتيفيكيت كي انتايو. Also zu der Frage, muss ich selber finden oder suchen? Man darf, aber man muss nicht. Ja. Selbstverständlich darf man selber suchen, aber man muss nicht, weil es gibt genügend Unterstützung, die einem hilft, eine Schnuppermöglichkeit, ein Praktikum oder eine Lehrstelle zu finden. Ich denke da zum Beispiel ans Laufbahnzentrum in Zürich. Dort wird sehr viel Information geboten. Man kann dorthin gehen ohne Anmeldung. Es kostet nichts. Man kann sich mal informieren über die verschiedenen Berufe. Was beinhaltet der Logistiker? Was bedeutet es, wenn ich als Pflegefachperson arbeiten würde? Das ist mal sicher eine gute Anlaufstelle für den ersten Überblick. Dann ist es sicher auch wichtig, dass man das Thema Lehre, Ausbildung, Beruf mit der zuständigen Sozialberaterin oder mit dem zuständigen Sozialberater anspricht. Reden Sie mit dieser Person, ich möchte gerne eine Ausbildung machen, ich möchte gerne einen Fachkurs machen, wo kann ich das machen? Der Sozialberater oder die Sozialberaterin, die hat die Adressen. Es gibt freiwillige Mitarbeiterinnen und Mitarbeiter, die die Sozialberatung zu Rate ziehen kann. Es gibt gewisse Internetseiten, berufsberatung.ch oder einfach mal über هذا سب نقدن يبعلو براكتيكوم وي ليرة كركبيو اتحطو قديتا يكونن قنك تسعر اللو وصعيتات وني قبر الليو بزبلت أدما أبزوريك بنتسع أقلقلوت زهب ني حبريتا مأكلات اللو أبزخون أوان أبو بمخاد مخرن معدان مسرتاو أفلطون كركبي خقل نقابنت لوجستيك مالت انتاي مالتيو مقلاع عبيت خي انتاي كمال يتقلب وزته دحساساو أفلطو كركبي خقليو دحريقونا براكتيكوم وي ليرة كأقنع انتو خينو مس أسيستانتو كمخرن كوسنن عدلالو ناي سراحن سلطنان دليتاتو مسقلت كابتي أب سويز ركب العلاقة 50 عدلات ليرة مس دليتون بقعتون دحربايتون زخيد أمراز إتات ينقارو سرحتنياتات محبرا أقلقلوت نخمزز أمسلي أقلقلوت وترو قربات يوم انتو خناه ليرة وي براكتيكوم كومون سرح مدلاي أبا خايز مركز بعلخا حركت كتبل ألكا برقص لعل درجة زلو مسكر ورقات وي سرتفيكيت تودادارك قبركا يخقليو انتو خناه بليرون بلوت سرح كتركب تخقليخا ككمت تتقلب عود سرحيو قليقو ملكت قوانقوا طراي زتقلبالو شكرا
أفكاري حجزني يفلت النظر على ما حلمه بقى أنا دولة متعفنه نبدأ فقر ما جوعه كنبر حميمه هاي فالكال طبوعه هاي تهبم اسمي نعي حاجزني هاي يا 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 هاي يا يا سبات كيف قلتنا ورما خيزركاح تقينا حسابك اي تعرفني تباح نمنتي نحبه شرح زي نملانو نتنط راينك بروي اي ناتو من دحلو اي ناتو من دحلو اي ناتو من دحلو أفقريتي حجزني يفلت الضوء على ما علم بقى أنا دولة متعفنه نبدأ فقري ما جوعه كنبر حميمه هاي فالكان طبوعه هاي تهبم اسمي نعي حاجزني اي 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 سبات كيف قلتنا ورما خيزرقاح تقينا حسابك اي تعرفني تباح نمنتي نحبه شرح زي نملانو نتنط راينك بروي اي ناتو من دحلو اي ناتو من دحلو اي ناتو من دحلو لبينا بخانا بلا هاي كيل انت خويه قرب بلني نلا مخن حجزني أنت مغصب على محراي بلني أقولوني أنا سكي تحملني حماما كنت تمنيو وندا نايس بسعيو حمامي كنت زمنيو وندا نايس بسعيو لبينا بخانا بلد هاي كيل انت خويه قرب بلني نلا مخن حجزني انت مغصب على محراي بلني ايقولوني انا سكي تحملني حماما كنت تمنيو وندا نايس بسعيو حمامي كنت زمنيو وندا نايس بسعيو ምስ ድምፃዊት ሊያ ባይሩ ኢና ጸኒሕና ዝኸበርኩም ሰማዕትና ነቲ ያቀድም አቢልኩም ምስ ሄልኬር ዝተኻየደ ቃለ መጠይቅ ተርጊሙ ዘቅረበልና አባልና አብዱ መሐመድ አንዱ ከምኡን ብንባብ ዘቅረበቶ ሳባ ገብረ መስቀል አዚና ነመስግኖም ብሽም ተኸታተልትና ሕጂ ድማ መምህር ሰሎሞን ናብዚ ኣብ ስቱዲዮ ምሳናሎ ከምቲ ያቀድም አቢሉ አብዱ አመተዊ ዝገለጾ መምህር ሰሎሞን ሓደ ካብቶም ንመደባት ሬድዮ ብርሃን ንምዕዋት ኣብ ምሕጋዝ ዝጽዕሩ ተኸታተልትና እዩ ኣብ ዝተፈላለዩ እዋናት እውን ኣብ ቅድሚ ሓደ ዓመት እውን
بتمساسالي قال مطيق ابز عديمنا نيرنا اينا بحسابن بمورالن اب متبعد ما كل جزي اب غوننا ايو سلازي نلومون نزي العلنا زلنا ارست زملكت مستحره بايتو تاساسيرو نزي ناي زعد زملكت ناي تمرتي كونتات مبرهي كهبنا عبدو محمد عنده عدي مولو عبدو مايكروفون نابخ هراي ممهر سلمون منقستو أقدمه بشم تخطات مدب راديو برهان مسكنكا أبزع عدي بنقص عدمه زمتي ويون كاب إيرتراوي كاب إيرتراوي سدرابيت زولد مستمهرتي كنت أساسا كله بفلاي ولدي كاب إيرترا زمتو انت قوينهم تسرعة تمرتي قربي خبدومي أفلطو نخو حجزو نخو مرحو سلازي أتوكرو نايزي علالنا أبو كهوني فلما سرعة تمرتنا مفلات وسانة سلازوخانة مسرتاو تمرتي كاب موائل هزانات مس نائرة ترى سرعة تمرت بمن نزار انتاي مسل أبسويس كبرت هابلي عبدو كومون راديو برهان بحافشة نزينا يلوم معنتي سرعة تمرتن إرتران سدتنياتنا بسويس أملكتنا نحن الذات أبزي بمعدامك دقيمة يمسكنك مس أبلاتك سرعة تمرتي كنبل كلنا بيت قرد سنجمر ندحركونا كل جزء بقدمة تمرتي وي موالة تساناتي جمر دحرتي ما بقتا يبال وي قداماي درجة كاو ماكلاي درجة كما بإرتراها هاي سكول وي كالاي درجة كم اللعلواي درجة يبال زي كولج نا يونيفرسيتي مالتي حجي من مسسال الله مزنا يزعد مالتي أبزعدون بموالة تسانات يجمر كاوتي إلمنتار شو لازبلو ما بعتها يخون كاوتي أبزعدي مبزعتون أبزناي جيرمن دزاربا كانتونات سيك اينس ويكا اوبرشتفوبلو ما كلاي درجة وي جونيور مالتي كم عدنا هنري اندحر كوينا مالتي كاوشعو اتم نهاي سكول زغدو كم زكالاي درجة نبلو نحنا بوغيرم نماتريك بوغيرم نيونيفرسيتي مالتي حجي قرب فليزا بلانتاي هتصانات موال هتصانات كمهارو مباعتا كمهارو اتي ما كلاي درجة وي جونيور كمهارو أبزعدي قديتاي أبعدناون قديتاي مالتي قديتا خوينو خنبل كلنا منغست قولتي ناوت تمرتي مالهم تمهارو خانهم مهارو قددو ولد ترح مس بيت مرت تحابابيرم دقم التبابعم كساتفون كواسون يقولوا مالتي حجتن قديتا زبالا تمرتي موالة سانات ما باتا ما أكلاي درجان مالتي أبقى كانتون تا بازي سشتفت بحال نگر الله تا موالة ساناتن قدامين كالاي عمت ويكا قدامي كفلن كالاي كفلن بحنساب حاوي سمهرومه زي مالت دك 4 كساب شمونته عمت زعدمية متسانات بحنساب يمهارو اب حنت كلاس مالتي نناتهم عينت تمرت ناتو هابم تم عبيتي كابتم ناشتو وينتم ناشتو حقزوم تم ناشتوها نتم عبيتي انداراي يمهارو كم زتقما ابيات تمرت الواد شعو تم بعتاناتاتن كندي هون مالتي كاب سالساي كفلي كساب شارشاي كفلي انت زيكون عم مبزحت انكن كلتا عمت يمهار هاد هصان موال هصانات 6 عمت يمهار مبعتا 3 عمت كاي يمهار اتي ماكلاي درجه مسغاغري مالتي حجي موال هصانات كلتا عمت كنبل كلنا حنت عمت قديتا تخاليت عمت كن مريجانا ولديم نحنا كم إيرتران كم سدتنيات قانقا جرمن كالاي قانقا كم مخانو وينا يد قانقا نحنا خمزي مخانو متن دقنا خلطة عمت انت تمهارو يخصبو مبر هاي تساقم يبولن مالتي نتوم سويزغن حانت عمت دسودو من البات حاد بخرو والعان دهر اليوم حاد عمت ندهر تمهيرو نتخالاي بزح يقدسو لنا مغناتو تي قولعا أبقزامتي سلا زعلولو خاو خوست ايزبل غيرم حاد عمت دسودو مالون عنا كن كلتا عمت كنمرم صبغي حجي زي مسل تقرصي ناي تمرتي ابزي قديتا نبلو حجي قدمي ابتي جينير ويد مابت ماكلاي درجه مسغارنا اتي درجه افلطونا بنت اب موال هصانات
ካብ መዋእለ ህፃናት ናብ ቀዳማይ ደረጃ ወይ ናብ መባእታ ክሰግር እንከሎ እንታይ ሒዙ ክሰግር ክኽእል ኣለዎ ካብ መባእታዊ ደረጃ ናብ ማእከላይ ደረጃ ክሰግር እንከሎ ኣበየናይ ደረጃ ፍልጠት እዩ ክሰግር ዘለዎ ዋቲ መዋእለ ህፃናት ወይ ቅድመ ትምህርቲ ክንብል ከለና ሓደ ተምሃራይ ናብ መባእታ ቅድሚ ካዱ ዝዳለወሉ ማለት እዩ ሕጂ ኣብዚ ብመልክዕ ፀወታ ጌርካ ቁርብ መባእታዊ ዝኾነ ዓይነታት ትምህርቲ ኢኻ ትምህሮም ማለት እዩ ሕጂ መጀመርያ ናብቲ መዋእለ ህፃናት ክመፅእ ተኮይኑ ተምሃራይ መጀመርያ ባዕሉ ነፍሱ ክኢሉ ክመፅእ ክእል ኣሎ ካብ ገፁ ድዩ ዋላ ኣብቲ ቤት ትምህርቱን ባዕሉ ኩሉ ነገሩ ክዳኑ ክመልስ ክዳኑ ከውፅእ ዝኽእል ክኸውን ኣሎ እዮም ዝብሉ ሕጂ 4 ወይ 5 ዓመት ክኸውን ኣሎ ሕጂ ኣብ መባእታዊ ዝኾነ ትምህርቲ ይወሃበ እዩ ከም ቁፅሪ ድዩ ከም ቋንቋ ካልእ ኸ እዚ ናይ ኢድ ስራሓት ቅርፃ ቅርፂ ምስኣሉን ይመሃር ማለት እዩ ነዚአን ወዲኡ ድሓር ኣብ ዓመት ሓንሳብ ምስ ወለዲ ዝደርብ ይግበር እዩ ንጥፈታት ናይቲ ተምሃራይ ብነጥቢ ዘይኮነስ ከመይ ምስ ነፍሱ ተወዳዳርነቱ ኣለዎ ድዩ ስሩዕ ዝኾነ ናይ ትምህርቲ ኣገባብ እንደገና ምስ ደቂ ክላሱ ዘሎ ርክብ ወይ ምስቶም ደቂ ቤት ትምህርቱ እንደገና ቁርብ ዓይነታት ትምህርቲ ክፈልጥ ተጀሚሩ እዚአን ኣማሊኡ ናብቲ ቀዳማይ ደረጃ ዝመፅእ ማለት እዩ ካብዚ መባእታ ክጅምር ከሎ ብስሩዕ ቁፅሪ ይወሃቦም ቋንቋ ጀርመን ይወሃቦም ካልእ እውን እዚ ሓፈሻዊ ሳይንስ ዝበሃል ኣሎ ሕጂ NMG ብሎ ማለት እዩ ናቱር መንሽን ኤንድ ገሸልሳፍት ማለት እዩ ጂኦግራፊ ሂስትሪ ሳይንስ ገለ ዘሎ እዚ ከም ቀንዲ ሳብጀክት ይወሃቦም ኣብ ርእሲ እውን ናይ ሙዚቃ ናይ ቅርፃ ቅርፂ ናይ ስእለት ስፖርታዊ ንጥፈታት ተዋሂቦም በዚአን እንዳተማሃሩ 6 ዓመት ብፍላይ ናብቲ ማእከላይ ደረጃ ክሰግሩ እንድሕር ኮይኖም ግን እተን ቀንዲ ወሰንቲ ዘንዝብለካን ቋንቋ ጀርመን እንደገና ቁፅሪ ፕላስ NMG ንብላ ብግቡእ ኣማሊእወን ክሓልፍ ክኽእል ኣለዎ ማለት እዩ ኣብ ሳልሳይ ክፍሊ ምስ በፅሑ እንግሊሽ ዝጅምሩ ካንቶናት ኣሎም ኣብ 5ይ ክፍሊ ምስ በፅሑ ድማ ፍሬንች ዝጅምሩ ካንቶናት ኣሎ በንጻሩ ገለ ካንቶናት ኣብ ሳልሳይ ክፍሊ ፍሬንች የጀምሮም ኣብ 5ይ ክፍሊ ድማ እንግሊሽ የጀምሮም እዚ ከም ቅድመ ኩነታት እምበር ናብቲ ንመሕለፊ ንመገምገሚ ንማእከላይ ደረጃ ግን ኣይኮነን ሕጂ ተን ብግቡእ ፈልጠን ዘሎ ኣብ ጀርመን ቋንቋ ጀርመን ቁፅሪ እዛ NMG እዚአን እንተን መገምገሚ ናብቲ ማእከላይ ደረጃ ዝኸይድ ማለት እዩ ምናልባት ኣብ ሓንቲ ሕቶ ከይ ሓለፋ ከሎ ኣብቲ ኣቀድማ ቢልካ ቶም ናብ ኮሌጅ ዝኸዱ ናብነት እቲ ክሳብ 9ይ ክፍሊ ግድነት ኣብ ዝዓዳ ሓቀ ተን ድሕሪኡ ግን ሰብ ማትሪክ ክገብርን ዘይክገብርን ገሊኡ ናብ ሞያ ገጽ ይኸይድ ገሊኡ ከዓ ናብ ማትሪክ ገጽ ይኸይድ ሕጂ ብምንታይ እዮም ዝፈልይዎ እዚ እቲ ምናልባት ዓብዱ ምስኣት ተወሳኺ ተሃልያትካ مسألة أساسية أتي أب مواله هزعنات أب حنقول أسفيروان أب مبعتها درجة خسجر زلوا حبيركا عندنا أب مبعتها درجة زو أسمة تمرتي حجي أب مأكلها درجة مسجرة زوها بعين التمرت انتهي يمثل مسناتنا هنا حجة هنا نزاتورنا دلتي عينتها تمرتهم نابنات كم سنة فلتات ويز جنرال ساينس نبلو أب قصري عمقات زلوا مستقان قاتات ناتو سخو زخيد نابنات إنجليش كو سخيو أب كانتونا جرمن زارب انتليوم فرانس كو سخيو فرانس انتلي جرمن كو سخيو أب مأكل درجة زوق أسمة تمرتي انتهي يمثل ناب تسعبو زمتسي نخسجر تزولج أنا فرات نابنات قطان خال أي درجة سجيرون يونيفرسيتي زاتلو عندنا خالق بقولني زتفل عليه أنا فرالو نابزن خبصح انتايو خمالق زلو أبيناي ليفل مستدرك مستهليو أبيناي أنفت زخيد واتي تمرتي تسرع تمرتي أب قدامي كفلني تجمر تنزبل كوين قصري جرمن إذا NMG تبالا بلاس زي توسعي كم سئلي كرسا غرسي سبورتاو نتفتات قال لي مالتي زينين ندا سفحة ندا عمقة نتي مبعتها زودن ولا أبتي مأكلاي درجات سيك أينس بالما نزي أيني زمهارن تتمهارن لكن تتحستو ندا سفحة
እቲ ዕምቆቱኻ እንዳ ገፍሐ ይትኸይድ ማለት እዩ ክመልኮ ክኽእል ኣለዎ ማለት እዩ ሕጂ ብዛዕባ እቲ ኣብ ስራ ዘለዓለቶ መኒ ማትሪክ ዝገብር መኒ ሙያዊ ትምህርቲ ዝመሃር ድበለቶ ከማልኦ እንድሕር ኮይነ ክልተ ዓይነት ኣሎ ናብቲ ሃይ ስኩል ወይ ንሕና ካልኣይ ደረጃ ንብሎ ንኽትበፅሕ ማለት እዩ ገሊኦም ኣብ ሻድሻይ ክፍሊ ከለዉ ጽቡቕ ንጥፈታት ትምህርቲ ዘለዎም ብኩሉ ዘማልኡ ትኽኢሎም ኣብ ክንዲ ማእከላይ ደረጃ ዝኸዱ ናብቲ ናይ ሃይ ስኩል ትምህርቲ ይጅምሩ ማለት እዩ ሕጂ እቲ ላንከሳይት ጂምናዝየም ብሎ ብዛዓዲ ነዊሕ ዓመታት ወስደሎም ማለት እዩ ማእከላይ ከይጀመሩ ስለ ዝኸዱ እቶም ድሓን ዝበሃሉ ከዓ ናብቲ ማእከላይ ደረጃ ሰግሩ ማለት እዩ ሕጂ ካብቲ መባእታ ናብ ማእከላይ ደረጃ ክሰግሩ ከለዉ ብቴምፖ ብግዜ ፈላልዮም ፍልጠቶም ገሊኦም ፋስት ማለት ቀጻሊ ንግሆ ወይ መዓልቲ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ወይ ትምህርቲ እንዳተዋሃቦም ዝኸዱ ቁልጥፋት ንፉዓት ኣለዉ ገሊኦም ከዓ ሕማቓት ዘይኮኑስ ቀስ ኢሎም ነቲ ትምህርቲ ዋሂዶም ዝኸዱ ኣለዉ ገለውን ዝሕል ድበሉ ኣብ 3 መቕሎም ከከም ካንቶኑ ክፈላለ ኽእል ገሊአን ኣበስ ኢለን መቕሎማት ሕጂ እቶም ኣብ መጀመርያ ዝበልኩኻ ካብ ሻድሻይ ክፍሊ ጽቡቕ ንጥፈታት ዘሎም ኣዝዮም ንፉዓት ተኺሎም ናብ ሃይ ስኩል እዮም ዝሓልፉ ኣብቲ ማእከላይ ደረጃ ካብቶም ኣብ ዝተመደቡ ከዓ እንደገና ተወሰኑ ተምሃሮ ናብ ሃይ ስኩል ይሓልፉ እዮም ማለት እዩ ሕጂ ብቲ ሃይ ስኩል ክሓልፉ እንድሕር ኮይኖም ኣብዘን ዝብለካ 3 ሳብጀክትስ ልዕሊ 5 ነጥቢ ከምፅሎም መጀመርያ ኣብዛ ዓዲ መገምገሚ ካብ 1 ክሳብ 6 ከምዚ ኣብ ዓድና ካብ 0 ክሳብ 100 ካብ 1 ክሳብ 6 ስለ ዝኾነ ልዕሊ 5 ከምፅሎም ኣብ ርእሲኡ ከዓ መምህራን ወይ ቤት ትምህርቲ ትህቦም ርእይቶ ተደጊፎም ሃይ ስኩል እዮም ክኸዱ ኣካዳሚ ክመሃሩ ብኡ ገይሮም ማትሪክ ክገብሩ ዋላስ ምስ ዘለካ ኩነታት እስኪ እዚ ሙያዊ ትምህርቲ ተምሃር ተባሂሉ ናብቲ ሙያዊ ትምህርቲ ዲኸኣቱ ይውሰን ማለት እዩ ሕጂ ማትሪክ ዝወስዱ ውሕዳት እዮም ማለት እዩ ማትሪክ ክንብል ከለና ኣብዛ ዓዲ ካብቲ ማእከላይ ደረጃ ናብቲ ሃይ ስኩል ሓሊፎም 4 ዓመት ተማሂሮም ማትሪክ ዝገብሩ እዮም እቶም ዓንተወይ ዝበልኩ ድማ ገና ካብ ሻድሻይ ዝሓልፉ ድማ 6-7 ዓመት መፅኦም ማሓንሳእ ማትሪክ ዝገብሩ እዮም ሶም በቲ ማትሪክ ዝህቦም ውፅኢት ዩኒቨርሲቲ ኣትዉ ማለት እዩ እቶም መብዛሕቶም ኣብቲ ማእከላይ ደረጃ ዝፀንሑ ግን ውሕዳት እዮም ናብቲ ሃይ ስኩል ዝኸዱ ማትሪክ ንክገብሩ ኣካዳሚ ጥራሕ ክመሃሩ እቶም መብዛሕቶም ከዓ ሞያዊ ትምህርቲ ከከምቲ ንጥፈታቶም ከከምቲ ድልያታቶም ከከምቲ መንፈዓቶም ናይ ሞያ ትምህርቲ ይወስዱ ማለት እዩ ግን ዕፁ ከኣይኮነን በቃ ሞያዊ ትምህርቲ ወሲድካ ኢኻ ተወዲኡ ማለት ከኣይኮነን እዚ ተምሃራይ እዚ እንደገና ነቲ ሞያ ትምህርቲ ምስ ወሰደ በቲ ዝውሃቦ ዲፕሎም ሰርቲፊኬት ክሰርሕ ይኽእል ተወሳኺ ትምህርቲ እውን ወሲዱ ከም ብሓድሽ ናይ 1 ዓመት ናይ ምድላው ትምህርቲ ተዋሂብዎ እዚ ቤርፍስ ማቱራ ድብሎ ብዛዓዲ ኣሎ ናይ ግብራዊ ማትሪክ ማለት እዩ ንዑ ተፈቲኑ እውን ኣብ ተን ኮሌጃት ከኣቱ ይኽእል ማለት እዩ ልክዕ ናይ ሙያ ኮሌጃት ዝኾና ኣለዋ ከም ኢንጂነሪንግ ክመሃር ይኽእል ነርሲንግ ክመሃር ይኽእል ኒትሪሽን ክመሃር ይኽእል ኢንፎርሜሽን ቴክኖሎጂ ክመሃር ይኽእል ኣብተን ሃይ ስኩላት ማለት እዩ ሕጂ ተዓፂ ማለት ስለ ዘይኮነ እኳ ደኣ ብኩሉ መለክዒታት ብሞያን ብኣካዳምን ብግብርን ብስራሕን ሰልጢኑ ወይ ሃብቲሙ ናብቲ ዩኒቨርሲቲ ከኣቱ ይኽእል ማለት እቲ ብሞያ ድመፅእ እቶም ቀጥታ ዝኸዱ ግን ኣብቲ ዩኒቨርሲቲ ኣቱ ማለት ኣካዳሚ ጥራሕ መሃሩ ኣብዚኣ መምህር ኣብታ ካልኣይ ትሕቶ ከይሰገርና መስኣት ተኣሳስር ኣቢልካ ኣብ ሞያ እንከሎ ወይ ሞይኡ ወዲኡ ኣብ ስራሕ ተዋፊሩ እንከሎ ዝረኽቦ ዕድል ናይ ትምህርቲ ናይ ምቕፃል ዕድሉ ማለት እየ ምስቲ ሞይኡ ዝተኣሳሰር ዲ ወይስ ካልእ ዓውዲ እውን ክቕይር ዕድል ኣለዎ مساحة سبالات تانسلني هو كم تاز بالكات ممزنسي كاب 0 كساب 6 وي كاب 1 كساب 6 ايت درجاتاتهم زفليلكا كالئ ممزنيتات كاللوم دو بخالئ ممزني مالسي تمام هران تعزب تخلوم يخل حدا تسمعوا نغراتون አሎ ነዚውን ቁርባን ጽር ተበልካ ያምስኡ ጎን ዝኸይድ ምስትነጥብታሲ ካልእ ከንታይ ከማል አሎት ተምሃራይ ወቲ ገና ከመዋለ ህፃናት ጀሚሩ ብጀካቲ
بنت بمفلاي كال مجمجمي له أبزعدي مالتي تمهاري كمزي جا بي اف بلو مالتي جان سايت ليخ بيرتايلن فردرن تبال مالتي هجي إذا عندما انتاي حدثا سلبست كومبيتنس نجانا فخ كومبيتنس بلاس سوشال كومبيتنس بهالله هجي تا فخ كومبيتنس تا بنطبي اكتيفيتي نايت سبجكت زمصاي كمهاري كفتاني ودمصون تفتاتي اتتا مهاراي ابت سلبس كومبيتنس كنبل كلنا كن اتتا مهاراي مس نفسو زلو تأماننتن تودادرنتن زتوهبو عيو بنتفتات وي بعلو ناي غزايخون ناي كفلي كسرح يخلدو كيف فرح نفسي امنادو دوس حتى بزيو زي اخمي احقبرا زي اختبرت عني اندا يلو يدكم دي والاس ينطفي بعلو እንደገና ዝተዋሃበው ዕዮ ድማ ብጉቡእ አጽፊፉ ይሰርሕ ዲዩ ማለት ይውድኦ ዲዩ እንደገና ጽፉፍ ዲ ተሰራርሑ መምሃርን ምስትምሃርን መስርሕ ከይሳተፍ ዶ ሕቶ ኸዋብ ከሎ ይመልስ ዲዩ ወላ ሁሉ ጊዜ ፓሲቭ ይስቅ ይዝብል እንደገና ዘይተረድኦ ኸ ይዶ ሓፋቢሉ ይሓትት ዲዩ እዝታት ነጥብታት ካብቲ ዘገምኩሞ አይነቲ ተምሃራይ ማለት እዚ አሓደ ከም ሰብ مزنوا خلوا مالتي أبتي تي social competence ناتو دما مسدق خلاصون دق بيت مرتن زلوا يعرخ الله وديم زمدلنا الله وديم يخبرهم ديو تصني له سمعهم ديو ناي جوجله وي جروب سرحكو هابو خلو خي بغوب يساتف ديو ريتو هب ديو ولا صقيل يسمع ريتو هب كلو ناي كالوت ريتو تات كيسمع دي ولا سناتي طرح يزبل هجي تراداديوس إذ كل ملكات اللودي يبولن جنا خم والد أنات يمزجم كم ومالت مخناتو نتتمهراي بكل ملك عتاتو نفسه إله خوات independent خوينو قوات سيم دلوا مالت هجي إذا تاتسل زلوا تنتبي حموش تيمزي إلو عندنا أبتي لعلواي درجة زوهاب كابزو ناي بروجكت سرحات الله ناي كونقاسات سرحات الله هجي إذا تاتم كمزن قدلت علىك كمزن بليش علىك إلهم تم ممران ريتو يهبو يوم أبتي كمز حشا كابلو مالتي جن نسخا وكم ولادي بليش أتاتن دخمتن ولاد كهت فلت علىك بقول وقت واسع علىك أم سبيت مرتي ديليت نايت ولاد كون كتسمع علىك كقوله ملك عند هريلو خير خلالو حراي مهرتانا ولدي كن من لساندنا ابا قد مسغارنا مسنا إرترا سرعه تمرتي وي كاريكلومينا نتصاصر زلنا اتزوهب اكاديمياو تمرتي مسؤون زي اكسترا كاريكولار اكتيفيتيز بال وي توساخي ناي تمرت نطفتات ون فليتنا بزيكو زوهب اغلغلوتات نتاي لبابيات تمرتي هو اتي قرص خمتي اقدم مزبلكو هذا عينتي موالد صنات مباتا ماكلاي كلاي اندابله يمساسل مزناي سويس ولا حنت فلل يابل كابناي ايرترا فلي زبلوغن توساي اغلغلاتي وهاب يبزعدي نابنت زي educational psychology زبال تمرتاو psychology مالتي اغلغلاتي وهابي حدا تمهاراي اممهار صگمالو ديو ناي بحري وي طباي صگمالو ديو انت عينت مرتي برتعو انتهي سلازخونه ايو كل زي اصنيعم حاجز نخغبرلو زوهاب اغلغلوت ابيت مرتلو اب عدنا دارغا همو يلن هجي قرب حدث يبلو من ولد بحلاي زي سايكولوجي زبال قانقو هرلا الكلو مسنا امرس لزتاعزوم ودي تعيين ديو ودي صگام يبلون دبللو مات كن كوم يكونم هونه سب ناي قدن صگام يغاطو ما يبتمرتي هجي تصگامون تايو فليتكا حاجز نخغبرلو زغبري اذا عدلو قال إذن أي لوكوبيدي دبهالالو ناي سنة زررب وي ناي سنة لسان كنبلون هال اتو تمهاراي اتي قالات بقبو يد مصودي ولا سي سباب رؤي لو مصدي معناتو كراداد عند حركوين بقبو كزارب كخلالو مالتي كومو دار صگمالو بفلاي كازم كالاي قانقوم زخونه جرمن ناي كومو ثيرابي كبرولومي لوكوبيدي دبال እንደገና እቲሳል ሳይድማ ዝናይ ሳይኮሜትሪክ ዝናይ ደቀቅትን ፉሪ ነገርን አብ ኢድካት ሰርሐ ነገር አለ ገሊያም ደይቆሉለው ገሊያም ካ ቁልጥፋት
ፍጡናት ኣሎም ወላ እዚ ስፖርታዊ ንጥፈታት ዝግበር ገሊኦም ዘሊሎም ሓኺሮም ዝኽእሉሎ ኩሉ ዓይነት ዝገብሩ ገሊኦም ከዓ ደይገብሩሎ እዚ እንታይ ሕጂ ምስ ፍርሒ ክመጽኽል ወይ ምስ ነብስኻ ደይምእማን ክመጽኽል ወይ ድማ ብተፈጥሮ ንኸምኡ ዝተፈጥረ ስለ ዘይኮነ ክኸውን ይኽእል ማሲ ሕጂ ናይ ከምኡ ምእላይ ድግበሮም ኣሎ ሕጂ እዚ ዓይነት እዚ ኣገልግሎታት ኣብ ቤት ትምህርቲ ይወሃብ ማለት እዩ ፍልይ ዘብለና ከምቲ ኩነታቱ ከዓ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ምክንያቱ ድሕሪ ድኻም ናይ ቤት ትምህርቲ ተምሃራይ ሕጂ ኣብ ቁፅሪ ክደክም ይኽእል ሕጂ ሓጋዛይ ክግበረሉ እንድሕር ኮይኑ ናይ ግድን ኣብቶም ናይ ትምህርታዊ ሳይኮሎጂ እዮም ዝኸዱ እንታይ እቲ ፀገማቱ ሓደ ስታንዳርድ ዝሓለወ ፈተና ኣሎ ንዕኦም ዝብዎ እቲ ዘውፅኦ ድማ ኣብ ኮምፒተር እትዎ ድኻም ኣለዎ ዲብል እንተለልዩ ሓጋዛይ ክግበሮ ሕጂ ክትጥቀመሉ ትክእል ኣለካ ማለት እዩ ገና ካብ መጀመሪኡ ካብ መባእታ ክኸውን ስለ ዝኽእል እቲ ትምህርቲ ከይተደብደበ ፀቕጢ ከይበዝሖ ከሎ ተሓጊዙ ንኽወፅእ ክትጥቀመሉ ኣለካ ከምኡን ዝናይ ስነ ልሳን ወላ ዝናይ ሳይኮሜትሪክ ቴራፒ ድበሃል ክትጥቀመሉ ኣለካ ማለት እዩ ብጀኩ ኣብ ቤት ትምህርቲ ማሕበራዊ ኣገልግሎት ኣሎ እቲ ማሕበራዊ ኣገልግሎት ፀገም ናይቲ ተምሃራይ ክፈልጥ ይፍትን ኣብ መምሃር ድዩ ኣብ ባህሪኡ ድዩ እንደገና ምስቶም ዝወሃቡ ኣገልግሎታት ተዋሂዱ ዝግበረሉ ሓገዝ ይግበር ማለት እዩ ካልእ እዚ ናይ ቀረባት ኣሎ ኣብ ቤት ትምህርቲ እዚ ፎርደር አንጌቦት ትበሃል ማለት እዩ ሕጂ ኣብ ቤት ትምህርቲ ውድ ዝኾነ ቀረባት ኣሎ ብፍላይ ነቶም ድኻም ኣብ ቤት ትምህርቲ ዘለዎም ተምሃሮ ሕጂ ቁፅሪ እንድሕር ደኺምካ ቁፅሪ ስለ ዝደኸምካ ንዓበይንኻ ተፈለ ወይ ምስ ጉጅለኻ ኣብ ካልእ ክፍሊ ኾንካ ክንምህረካ ዝበሃል ዘይኮነስ ምስ ደቂ ክላሱ ኣብኡ ከሎ ኣብ ጎኑ ኮይኖም ዝሕግዝዎ መምህራን ይግበረሉ ወይ ምስ ክልተ ወይ ምስ ሓደ መስርሕ መምሃር ምስትምሃር እንዳተኻየደ ከሎ ውሁድ እዩ ኣይፈልይዎን እዮም ግን ቁርብ ናቱ ግዜ ሕልውሉ ምስኦም ክቕልጥፍ ዘይኮነስ ቀስ እንዳበለ ክሳብ ዘርክቦም 1 ዓመት 2 ዓመት 3 ዓመት ይወሃቦም እዩ ክቡር ይኸማን ምክንያቱ ሓደ ፍሉይ መምህር ዝምደበሉ ማለት እዩ እዚ ሕጂ ውሁድ ወይ ከዓ እዚ ኢንተሮጌቲቭ ፎርደርን ዝበሃል ኣሎ ከም ተወሳኺ ማለት እዩ ካልእ ነቶም ኣዝዮም ጊፍትድ ዝኾኑ ህፃናት ውህብቶ ዘሎም ኣዝዮም ቁልጥፋት ንፉዓት ድማ ኣይሕዝዎም እዮም ምስኦም ማለሲ ምስ ዋላ ንፋዕ ገሌልካ ሰኣይ ትበሃል ምስኦም ዝኸይድ ግዜ ትምህርቲ ድማ ይወሃቦም እዩ ድሕሪ ተለልዮም ማለት እዩ ንፉዕቲ ኮይኑ ብቁፅሪ ልክዕ ምስናቱ ክእለትን ዓቕምን ዝኸይድ ይወሃቦ እዩ ኣብ ቤት ትምህርቲ ንዑ ዝኸውን መምህር እቲ ክላስ እንዳተኻየደ ከሎ ይግበረሉ ማለት እዩ ካልእ እዚ ካልኣይ ቋንቋ ጀርመን ናቶም ዝኾነ ማለሲ ቋንቋ ድዩ ዘይኮነ ናይ ግድን ናይ ቋንቋ ፀገም ስለ ዘሎ ተወሳኺ ናይ ቋንቋ ይወሃቦም ማለት እዩ ተወሳኺ ክኸውን ይኽእል ኢንተንሲቭ ክኸውን ይኽእል ከከም ኣድላይነቱ ነቲ ተምሃሮ ማለት እዩ እዚ ዓይነት እዚ ኣገልግሎታት ኣብቲ ቤት ትምህርቲ ይወሃብ ማለት እዩ ብፍላይ ካብዚ ዝወሃብ ቀረባት ፍልይ ዘብሎ ካልእ ድማ እዚ ፍሉይ ቤት ትምህርቲ ዝበሃል ኣሎ ስንክልና ዘሎም ናይ ዓይኒ ናይ እዝኒ ወይ ናይ ኣእምሮ ናይ ኣካላት ማለት እዩ ከምዚ ኣብ ሃገርና ቤት ትምህርቲ ፅሙማት ወይ ከዓ ናይ ኦቲዝም ዘሎም ዳውን ሲንድሮም ዘሎም ቤት ትምህርቲ ፍሉይ ከዓ ኣሎ ኣብኡ ኸዱ ምስቶም ተምሃሮ ኮይኖም ስኢሎም ኣይቁፅሉን እዮም ማለት እዩ ምክንያቱ ንዖም ዝኸውን ክኢላ ኣለዎም ንዖም ዝኸውን ስርዓተ ትምህርቲ ኣለዎም ብኸምኡ ይቕፅሉ ማለት እዩ ዝኸበርኩም ሰማዕትና ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ዙሪክ ስዊዘርላንድ ዝፍኖ መደባት ሬድዮ ብርሃኒ ምስ መምህር ሰሎሞን ብዛዕባ ሹለ ሲስተም ወይ ከዓ ስርዓተ ትምህርቲ ናይ ስዊዘርላንድ ብምንፅፃር ምስ ናይ ሃገርና ኢና ንዕልል ዘለና መምህር ሰሎሞን ቁርብ ማይ ክሳብ ሰቲ ዛ ትስዕብ ሙዚቃ መሰጋገሪት ክንጋብዝ Oh
መምህር ሰሎሞን እንደገና بشم تخطاتل تمدبنا نامسغنا حجون ابتي قندن وسانن زخنه ارستي كنملس ركب ولدن بيت تمهرتن مماهرانن اب ايرترا بسرعه تمهرتنا ايرترا سلوساوي زمدنا يوم زبلو ابزي بزعمقن بزحيلن كم زسرحوا اليوم توم ايرتراويان ززاربولو انتاي يمثل ركب ولدن تمهراين بيت تمرتن ويزي سلوساو ركب زبال سلوساو زمدنا زبال صبح حتى عندي ابزيا قدمتا نابتا سلوساو زمدنا بيت تمرتي تمهراي ولادي قدمتاونا كنفلطو زلنا تمهرتي كالتيا بعلها اخا تمصا مالتي ايتو هابكان غيفتي كونتن سب ماكينات وتخل ويكال غزات وتخل تمرتكم بعلي دمصو ስለዚህ ባዕልኩም ጾን ድሕር ኮይኑ ግዜ ከተፋአላ ኣሎ ከጽና ኣሎ ማራ ኣሎ ማለት ተማሃራይ ግን በይኒ ይኮነን ሰረ ቤት ትምህርት ኣሎ ኣብ ገዛኻ ወላድ ኣሎ ስኻ ባዕሉ ኣሎ ማለት ዜነንተን ስልሳው ዝምድና ንብል ማለት እጅት ተማሃራይ ኣብ ኤርትራውን ኣሎ ዝርከብ ቋዳ 3 ግዜ በዓመት ኣሎ መስከረም ቤት ትምህርት ክፈት ኣሎ مبزعتهم ولدي أي مصوهانم من البات دقم كيار دليم قالت زي كوينم تينايم قداماي سمستر فتنا مستودع انت عينت وزيتها لهم دقم كريم مصو تمرت خعد سخول مالتي أبزون عامت كل جزء حنسا ولدن تمهراين بيت تمرتي ممران كوفيلهم نحاد ساعات بزعباتي تمهراي قمقما يكايدي مالتي تمهراي بعلو نفسي قمقما ممرانا بيت تمرتي انتاي مسل تمهراي قمقمو بعينة تمرتي بنفس توادادرنت مستق بيت تمرتو زلو ركب ولدها ابقزهم انتاي مسل ولادكم تباهي لمكا يحطوتيام حجي اب كمزي ولدنا ارترا خريام كله قرب دخم ابلوني امنعي كم سب مالسي نطفات ايكونن كخون خالهم اب سويزنا نقمت زلنا حجي ني سويز زبقع عقمن كالتن حزام كموصن دحن كوينم توم دقنا بقبو كنكاتاتلهم كنكل علنا مالتي حجي بليچاتاتن دخامن ناي ولادنا كنفلط علنا ولادنا انت عينت زنبالين انت عينت كالتن الله كنفلت كنكلالنا ولادنا بقبو عرفت وسيدو نتمرتي خيديو نوت تمرتو اماليو يخيديو كنكاتاتل كنكلالنا فلتي امنت علنا ولدنا ارترا تقمنا بيت تمرت خصدخلهم امنت بيت تمرت سلازلومي اجت حلفنت نبيت تمرت ترحم زبوا بيت تمرتي ويت مامر كم دلاي قرصم مالتي كن ابزيكم يكونن ترام كتصاوتو كخوللهم إذا دما بخل ملكعيتات نتي تمهراي زحجزولو كخولن علوم مالتي تمهراي زحجزولو بقبو كفالتك خوللهم حجي تزمدنا تميلكا بعمت كوفيلكا حراي الكات كي زي كونكاس كتحتت كالهادما ولادي كمزيو كمز نتفتات تالو خمز دليتات تالو خمز خلات تالو الكات واسع لكا ابتنا مجمرانا مقمقام معالتي زسمع كاون بقبو سنيتكا ابقزهاونة ولاد كتكاتاتولو ختكالالك مخناتو بخلو توادا دار خوين خواتزيك خلالو لبسو امينو فلتات كاسيمو كألت ماليخو ابتزبصح كبصن دار كوينو تحلافنت نبيت مرترح كتلخيا بالكان مالتي قال تمهارو عجي وي طراز وي بيرو وي مدمسس رسع ما بيت مرتمازو نزيا خمان دخامناي ولدي كنمالا ديم خالنا مالتي بغبو كنمالك كنكلالنا مسمى مرانكا بغبو كنلازف كنكلالنا نالبات حافشا خمز مسل هو ممهر سالومون
እቲ ምክትታል ክህልዎም ዘሎ ኩሉ ሰብ ይኣምነሉ እዩ ዝጎድለና ግን ኣሎ ንሕና ከም ኤርትራውያን ደረጃ ፍልጠትና ወይ ደረጃ ትምህርትና ሓደ ይኮነን ሰሙናውን ኣብነት ዝወሃበካ ንውላድካ ዝወሃቦ ወረቐት ኣሎ ጥራዝ ኣሎ ሰሙናው ንጥፈታት ኣብኡ ተጻሒፉ እንታይ ገይሩ እንታይ ተማሂሩ ፈተና እንታይ ተፈቲኑ ክንደይ ወሲዱ ኩሉ ዝገልጽ ነዝውን ይሰዱልካም ፈሪምካ ትምልስ ሕጂ እቲ ደረጃ ፍልጠትና ወይ ደረጃ ትምህርትና ስለ ዝፈላለ እንታይ ክገብሩ ኣለዎም ገሊኦም ዘይተማሃሩ ኣለዉ ንኣብነት ታምፍራም ኦኬይ ሽም መጽሓፍ ክኸውን ይኽእል ወይ ምልክት መቕማጥ ክትከውን ትኽእል ግን እንታይ እዩ ዝብል ዘሎ እንታይ ኣለዎ ሳዕና ፍልጦኻ ብዙሕ ክሓልፈካ ይኽእል እሞ ነዚ ብኸመይና ክንወፅኦ ንኽእል ክሳብ ክንደይ እዩ ርክብና ክኸውን ዘለዎ እዛ ናይ ምትርጓም እውን ንባዕላ ኣላ ምስቲ መምህር ብቋንቋ ክንረዳዳእ ኣይንኽእልን ንኸውን ነቲ ውላድካ ሒዝካ ኸድካ ኣዘራርቦ ክትብለውን ይኸብድ እዩ ምናልባት ብዛዕባኡ ክትዛረብ እንተኮይንካ ስለዚ እንታይ ፍታሕ ክህሉ ይኽእል ወይ እንታይ እቲ ዝግበር ምናልባት ተመክሮ ኣለካ ኣብ ምትርጓም እውን ብዙሕ ስለ ዝሰራሕካ ኣሲ ኣይተመሃርኩን ቁርብ ቋንቋ ይክእልኒ ገሌልካ ነብስኻ ክትህድም ጽቡቕ ኣይኮነን ኣይተባዕኒ ኸማን ማለት ብዙሕ ክንገብሮ ንኽእል ኣለና ልክዒቲ ናይ ቋንቋ ጸገም ኣሎ ማለት እዩ ሕጂ ካብታ ንትምህርቲ ዘድልዮ ነገራት ኣማሊእካ ምፍናው ብግቡእ ኣቑሪስካ ወላቲ ዘድልዮ ጥራውስቲ ድዩ መጽሓፍቲ ድዩ ቦርስኡ ድዩ ወይ ከኣና ሎ ማዓንቲ ናይ ምሕምባስ ድዩ ናይ ስፖርት ንጥፈታት ታልዮም ትዝማልኦ ክዳውንቲ ምስኡ ከከምቲ ኩነታት ኣየሮውን ናብ ፊልዲ ወፂኦም ዘድልዮም ዓይነት ክዳን ኣማሊእካ ምስዳድ እቲ ክንገብሮ ዝግባአናይ ኣብዚ ኸማን ድኹማት ኢና ኣይንማልእና ኣብ ገለገለ ጉድለት ኣለና ማለት እዩ ቤት ትምህርቲ ኩሉ ግዜ ክፉት እዩ ኣብ ድላይካ ሰዓት ከድካውን ክትዘራረብ ትኽእል ኢኻ ብጀካቲ ስሩዕ ዝኾነ ርክብ ማለት እዩ ዝሰማዓካዮ ወይ ውላድካ እንታይ ተማሂሩ ኢልካ ክትሓቶ ክትክእል ኣለካ ሕራይ ተሓግዞ ክትምህሮ ይትኽእልኒና ኩላና ከም ዝበልካዮ ሓደ ዓይነት ናይ ትምህርቲ ደረጃ ብልናን ወይ ልምዲ እውን ኣይጸንሐና ናብ ዓዲ ከም ወላዲ ኮይና ኣብ ቤት ትምህርቲ መዓልቲ ወለዲ ክንከይድ ማለት እዩ ግን እንታይ ተማሂሩ እንታይ ገይሩ ኢልና ኮፍ ኣቢልና ድሕሪታ ምስ በልዐ ድዩ ምስ ዕረፈ ድዩ ክነዕልሎ ክንክእል ኣለና እዮ ገዛ ተተዋሂቦም እውን ኣይንሓግዞ ዳ እምበር ኮፍ ኢልና ምስ ወፍቲ ጣውላ እዮ ገዛኻ ስራሕ እስከ አንበበለይ ክሰምዓካ ኢልና እቲ ልምዲ ከማዕብሎ ክንሕግዞ ክንክእል ኣለና እቲ ተማሃራይ ኣይተማሃርኩን ኢልካ ንቤት ትምህርቲ ኣይትገድፈሉን ኢኻ ማለት እዩ ወላ ኣይትማሃር ታኮፍ ኢልካ ግዜ መሃብካ ንዕኡ ኣብታ ንሱ ዝደልያ ክትሰንዮ ምኽኣልካ ክትተባብዖ ምኽኣልካ ጽኒልካ ግዜ ንዕኡ ሂብካ ክትሰምዖ ብምኽኣልካ ዓባይ ነገር ማለት እዩ እቲ ብቤት ትምህርቲ መራኸቢ ዝጥቀምሉ ጥራዝ ኣሎ ኣብቲ ቤት ትምህርቲ እንታይ ክገብር ውዒሉ እንታይ ጉድለታት ገይሩ እንታይ ዓይነት እዮ ተዋሂብዎ ኣሎ ኮሙኒኬት ምግበር እዩ እቲ ገሊኡ ክትሪኦ ትኽእል ሕጂ ንኣብነት ፈተና እንድሕር ገይሩ ብቁፅሪ ስለ ዝፅሕፎ ክንደይ ኣምፂኦ ትፈልጦ ትኽእልካ ሕፅር ዝበለ ሓበሬታ እውን ንባኻን እዚ ሓበሬታ ዝስኢልካ ሒዝካ ኮፍ ኣይትበል እንታይ እዩ ተተረዲእካ ጽቡቕ ኣይተረዳእካን ኣይክፈለጥካን ጎረቤት ድዩ መሓዛ ድዩ ክንበበልካ ዝኽእል እንድሕር ኮይኑ ክትሓትት ክትክእል ኣለካ ወይ ሎም ከዓ እዚ ቴክኖሎጂ ኣሎ ወላ ስእላ ኣቢልካ ዋትስኣፕ ድዩ ወላ ቫይበር ጌርካ ንሓደ ርሕቕ ዝበለ ዘመድካ መሓዛኻ እንታይ ይብላ ኣሎ እስኪ ንገረኒ ትብሎ ንሱ እውን ክነግረካ ክእል ትፈልጥ እዚ ኩሉ ይገበርካ እውን ቀጥታ ናብቲ ቤት ትምህርቲ ክትከይድ ኣላ ዝፅሒፍኩሞ ዘለኹም ወይ ዝመፂኒ ዘሎ ደብዳቤሲ ኣይተረዳእን እንድሕር ኢልካዮም ኣብኡ መቸም ኣድላይቲ ኮይኑ ተርጓማይ ከምፁልካዮም ዘድላይቲ ኮይኑ ከዓ ብኢዶም ዲ ብእግሮም ብምልክት ሓዊሶም ክምህሩ ከዓ ትረዳዳእ ማለት ሕጂ እዚኣ ክንበኩር የብልናን ኣይክእልነ ኣይፈልጥነ ኢልካ እትበኩር የብልካን ምክንያቱ ከምቲ ዓንተ ወይ ዝበልክዎ ኣብዚ ናይ ተወዳዳርነት ዓለም ኣብ ስዊስ ከዓ ስለ ንነብር ዘለና ንዕኡ ዝበቅዕ ክእለት መሊኹ ፍልጠት ፈሊጡ እንደገና ነፍሱ ተኣማሚኑ ክወፅእ እንድሕር ኮይኑ
اتخنقبر زقبأنا خم ولادي كنقبر نكألالنا مالتي بيت مرتلو نحنا ولاد لنا عندنا التمارة حاجة متبع يزدلي قد صالح تتابع لك ولا قاقة أتكتتابع لك إذا أفلاس إنكا ودغستو خمزين ديو خمز بدا عدنا نبلو بزح أي حقزني أتوم ممهران ولا مستم ولادي كرخبو خلو ويكسدو لكا خلو كابت تمارة بزعبات نتفتات تمارة بجوزون بقوب يام تفولت دعللو دابله تمارة بحلف قلعات خوينا يحسونيو تازل لها نقربي إذا تسلس فولت ونحنا دما كم ولدي نوعو كزي خنهبكم كلالنا نسقول لحاتهم ولا بتاع ركب زحاتو خدمة خما كما يبقزهم تاي يقبر تاي نتفتات اجي اندعت بلغا حدا كزي مخناتو سلا داي نكاتاتولم سلا كزي زي نبوم مالت قلت حلافنت نبيت مرت سلانب أبدأ كنتو هايدنا نسرح أي كإلني قانقوا أيام بوبوني ويكا أزيام تايبلونا إلكا تمكتب لي بالكا صحف بعرف ندحريها حاتيتكا زقبا سقوم تخطوسد لك قدن ناي قصرا ما عند خصبه بالكان دليكم نيريلكا زمسلك حجز حسكا خيتكا تراردا اتكلالك ማለት أزينا أنا نمسجن ممر سلمون أزيو حجازيو ولدون نزمة بز تقطعتي لهم بزح لوط يخجبرو أب مكتتال دقم تسفان نجبر ناي مودة حتى حتى كم لاقصون يوم صويم أما جاجبانا قرب يفلويو هذا زي كبيد مقبي نمقبهم مو أب بيت مرتخي دوم تخص زبل اللو تايت برعو إلهم زلاقص ولهم من اللو يبحر مستاناي أما جاجبانا التأساسير كخا فلماوني الكانير كاغن زيادة أنا خطبر هايلي اتي اب تمهرتي نابنت عقم زلو بقع بنطبي نايتي عينت تمهرتي نفع كوينو جن مستي معلتاو هيوتو مسب زلو زمدنا اب اتحاحزان برتو زلو بقعات ون نزل على درجات تمهرتك خيدن كله كم كرايتيريا ويدما كم حدا نطبي كم زمزقب زيادة خطبرها اللي دلي تمهراي مجمرة أقول عرفتيك ركبالو ني تمرت خير ندعر كوينو كاب سوني كساب عربي ناي تمرت جزئي سلازي زخونا قال إن تفتات كقبر يبون حجي أبا مجاقبات راح يكون أنتي تسقمت ساعات دقاسون بقوب عين حلوان لنا تدونغوي ساعات خدك اسكخلالو نقوه بقوب تسيو تمرت بقوبه كتاتل مغناطو أبزع عدي تتمرتي بلوك سايتي مالسي نقوه مار كساب 11 فرعان نقوزو مزق دحرقة رخاي قدسليو حانت شفتي كوانا مالت ملو معات بيت مرتخو على زغانة دقنا دما أخو العرافت كراكب كخلالو مالتي كالتي أما قاقبا خمزي نحنا حانت عينة مقب تقوين حانت عينة سلام من مقاب ينبر اتي بالانسد كون صبغي حجي ابتنا اكزي مسح فوز بالا مقبغة وادخل دحر كاب بيت مرتملسي ومسمت اسعى 3 ساعات 4 كتوسخ ادخل مالتي كت مرة كساب زقب ندحر باليو خداكم خليزي نوبري ولا نحنا ما قاقبا زي كونه زغون عينة مقب مالتي نيشتي يبلع دقنا دحراي كم زبلع ولا تنقوه نقرص خلونا ونكم أنا كنت أسأجا ما مجاجبا زي كونت أبتع عرفتها مسانا خوف فيلم كساب ساعات 10 هذا كساب فرق ليت تلفزيون كريم دحر دمسي خوينا تاني ساعات كزيت حاصرهم مالا حجي أو حجي إندجنا أتي حجي زمتو تكنولوجيا خالو تلفون عزو تابلت عزو فيلميريو أبكم يتجزيز تفزل نزغر إذا حضرت معري كم يجري نقو أبيت مرتقطات إتا ولد خنقو أصور مالنا جزيل كنبو مالنا ندبلكا ونزيع مالت مسمى خب بيت مرتي تزوهب قبلنا قرب عرفنا أي جزء 5 رح نقبر أي جزء 5 أي حنت ساعات فرق ساعات تلفزيونيري كأون فاستي واسد سبورتاو من قصاصتي جيرو قلمتات جيرو بقوان خدك كسخلالو مالت وخل دكاس ندحر غيب كأخا تكتاتل تخل مالتي حنت شفت تمهارو يكون هجي مبزحتهم بعقيقهم زغل زنتاي كوفيلم تلزم سي مصدرهم مالتي وي تابلت تبو تلفون تبو نعات ساعات جيم جزي خدلو مالتي
እዚእቲ ሕጂ ምናልባት ክስዕቁና ክእሉ ገለ ክእሉ ትብሎ ትኽእል እምበር ካልእ ፀገም የብሉን ማለት እዩ ናብታ ናይ እንታይ ኣልካ ነርካ ተኻልአይ ትሕቶ እቲ መዓልታዊ ንጥፈታቱ ዝበልኮ እቲ ክሳብ ክንደይ ኣብ ማሕበራዊ ህይወት ንጡፍ እዩ ኣብ ምእላይ ንብረቱ እዚ እውን ኣብቲ ንኻልኣይ ደረጃ ወይ ንዝለዓለ ደረጃ ክሰግር እንከሎ ካብቲ ዝተሓዘሉ ነጥቢ ምዃኑ ዝያዳ ተስምረላ ደልየ እዋ መገምገም ብዛዕዲ ብኩሉ ኢኻ ትግምገም መጀመርያ ሓደ ተምሃራይ ንትምህርቲ ክትሰዶ ከለኻ ክእለት ክመልኽ ፍልጠት ክፈልጥ እንደገና ነፍሳእ ተኣማንነት ኣጥርዩ ሓላፍነት ወሲዱ ንኽሰርሕ እዚአን ቀንዲ ዘድልያ ካብ ተምሃራይ ማለት ሕጂ ፍልጠት ፈተና ሂብካ ክትረኽቦ ትኽእል እያ ክንዲ ዝምፅኡ 80 ምፅኡ 70 ምፅኡ ወይ ከዓ 4 ምፅኡ 5 ምፅኡ 6 ምፅኡ እሱ ግን እኹል ኣይኮነን ሽዑ ተወሳኺ መምዘኒታት ኣሎ ሓደ እቲ ተምሃራይ ከም ተምሃራይ ከመይ እዩ ማለት እዩ ዝተዋህቦ ዕዮ ሰርሕ ድዩ ዝሰርሕዮ ፈራሩ ቆስቲ ዝገብሮ ዋላስ ኣማሊኡ ብጽፉፍ ጽፈት ከለዎ ድዩ የማልኦ ድዩ ብግቡእ ናይ ክፍሊ ይኹን ናይ ገዛ ኣብ መስርሕ ምስ ትምሃር መምሃርን ከብግቡእ ይዋሳእ ድዩ ይመለስ ይሓትት ድዩ ማለት እዩ እንደገና እቲ ምስ ድኽመታቱን ብልጫታቱን ከፈልጥ ድዩ እንታይ እቲ ብልጫታቱ ፈሊጡ ከሐይሉ ከፍትን ድዩ እንታይ እቲ ድኽመታቱ ፈሊጡ ከመሓይሾ ወይ ከዓ ከማዕብሎ ከፍትን ድዩ ኣብዚአን ዝግምገም እዚአን እንድሕር ደይብሉ ኮይኑ ሕጂ ድኾም ዝተምሃራይ ገና ስኢሉ ፍልጠት ጥራሕ እዩ ዘሎ ቁፅሪ መሊኹ ቋንቋ መሊኹ ማለት እዩ እንደገና እቲ ናይ ሶሻል ኮምፒተንስ ንብልኻ ምስ ደቂ ክላሱ ምስ ደቂ ቤት ትምህርቱ ዘለዎ ተዋሳእነት ማለት እዩ እዚታት ከማልእ ክኽእል ኣሎ ናብቲ ቀጻሊ ንኽኸይድ ማለት እዩ ሕራይ መምህር ሰሎሞን መንግስቱ ካብ ካንቶን ሉዘርን ምእንቲ እዚ መብርሂ ዝኽትበና ካብ ቦታኻ ተጓዒዝካ ኣብዚ ብምምጻእካ ብሽም ተኸታተልቲ መደብ ሬድዮ ብርሃን እናመስገንኩ ኣብ ዳሕራዋይ እዋን ኣብ ብፍላይ ኣብ ጥዕናዊ ንጥፈታት ኣብ ኣብያተ ትምህርቲ ዝካየድ ስፊሕ ዝበለ መብርሂ ክትበና እንደገና ብተስፋ ንጽበ ንሎሚ ኣዳሊናዮ ዝነበርና ምስ መምህር ሰሎሞን መንግስቱ ካብ ካንቶን ሉዘርን ንትምህርቲ ዝምልከት ንጥፈታት ትምህርቲ ዝምልከት ዕላል ኣብ ዝወዲእና ኣለና ክቡራ ሰማዕትና ብሓፈሻውን መደብ ሬድዮ ብርሃን ንሎሚ ዘዳሉናዮ በዚ ክንዓጹና በዛ ተስዕብ ሙዚቃ ሰላም ወሰናይ ንዝመጽእ መደብ ክሳብ ንራኸብ